2023 ۾ منهنجو پهريون پگهار فيس بڪ کان آيو هو 105 ڊالر. ان کان بعد ان کان بعد الله جا گنج ٿيا تان ڀائرن جي دعا سان سپورٽ سان ٺيڪ آ حد کان وڌيڪ منهنجي ارننگ ٿي. ان کان بعد پهريون دفعو آ جو منهنجو صرف 70 ڊالر آيو آ ان مهيني. هاڻي توهان ڏسو اندازو هڻو سعودي عرب ۾ هڪ leading content creator Sindhi leading Sindhi content creator جو ايترو ارننگ توهان هاڻي اندازو ڪيو ڇو ٿيو آ ڇو ته مان پنهنجي معمول مطابق وڊيا نه ٺاهي رهيو آهيان صرف توهان کي فيس بڪ تي مونٽائزيشن جي باري ۾ اپڊيٽ ڪندو رهندو آهيان منهنجو ريچ ڪري پيو آ منهنجو ارننگ ڪري پيو آ هر شي ڪري پيو آ هڪ اڌ ويلاگز رکان ٿو هڪ اڌ ڪاميڊي آ وڊيا نه ته صرف مان فيس بڪ مونٽائزيشن جي باري ۾ رکان ٿو ته جيئن منهنجي سنڌين جو ڀلو ٿئي ليڪن ڪل مون کي هڪ دوست وڊيو موڪليو آ هڪ دوست منهنجو تصوير رکي فيس بڪ تي وڊيو ٺاهيو آ ڏاڍي غمگين انداز ۾ مون کي رڪويسٽ ڪري رهيو آ ته ماما بروهي مان تنهنجي پاڙي ۾ رهان ٿو جدي ۾ مون کي فيس بڪ مونٽائز ڪري ڏي بابا مان توهان جو خادم آهيان، نوڪر آهيان پنهنجي سنڌي ڀائرن جو، توهان حڪم ڪيو، توهان حڪم ڪيو جيڪو آهي سو. جيڪي به دوست هتي مون وٽ آيا آهن نه انهن کان پر پٽ پڇا ڪيو، انشاء الله منهنجو رپورٽ توهان کي صحيح ڏيندا ته بابا واقعي جيء ۾ جايون ٿو ڏي، جيڪو پڄيس ٿو ويچارو خذمت ڪري ٿو، ٺيڪ آهي. وري ڳالهه اهو وڃي بيهي ٿو ته بابا توهان مون سان واٽس ايپ تي رابطو ٿا ڪيو فيس بڪ ذريعي جيڪو ڊيٽيلز آهن مان توهان کان گهران ٿو ڏيو ته ڏسان ته آيا توهان کي ڪنٽينٽ مونٽائزيشن ٽول مليو آ سيٽ اپ جي لائق آ ته پوء اهو I D ڏيو مان ليپ ٽاپ تي صحيح ڪيان ليڪن ڪافي دوستن جو اهو ضد آ اسان توسان ملڻ ٿا چاهيون اسان اچڻ ٿا چاهيون بابا توهان اچو ٿا ڪلاڪ، ڏيڍ ڪلاڪ، ٻه ڪلاڪ هتي ويهو ٿا، ان ڪلاڪ، ڏيڍ ڪلاڪ، ٻه ڪلاڪ ۾ مان پنج ڏهه ماڻهن جو مسئلو حل ڪري ٿو وڃان ڪمپيوٽر تي، مان ڪمپيوٽر به ورتو آ. سو خدارا اهو ضد ڇڏيو، اهو جيڪا شيء مان توهان کان گهران مون کي ڏيو، انشاء الله توهان کي تڪليف نه ايندو. هاڻي خمران مان هڪڙو دوست آ، اهو رابطو ڪيو آ ان جو ڪل چيڪ ڪيو مان فيس بڪ هڪڙو دوست هتي جده جو آ هڪڙو رياض جو رياض ۾ آ سعودي عرب جي شهر رياض ۾ مان جدي ۾ آ ان رابطو ڪيو آ انشاء الله صبح هو I D موڪليندو ان جو چيڪ ڪندس جي سيٽنگ جو ضرورت هوندو ان کان صرف ڊٽيلس وٺندس بس. ان کان ڊيٽيلس وٺندس ان جو ايڊريس وغيره مان گوگل مان هٿ ڪري ويندس صحيح آ پوسٽل ڪوڊ وغيره ان کي سيٽ اپ ڪري ڏيندس وڃي ويچارو جيڪو آ سو ڪمائي ار طائف وارو هڪڙو دوست ڪيو ان کي ڪمپيوٽر تي سيٽ اپ ڪري ڏنم طائف ۾ ماشاءالله.